السلام عليڪم دوستو اڄ هڪ نئين اپڊيٽ آندي آهي تڪرار ڊرامي جي حوالي سان هي اپڊيٽ توهان جي ڪم جي آهي انهي ۾ توهان کي هڪ وڏي اداڪار جو فون نمبر به ڏيندس ۽ اهو اداڪار تڪرار ڊرامي ۾ ڪم ڪري رهيو آهي دوستو اگر هي ويڊيو توهان آخر تائين نه ڏسندو توهان نمبر به نوٽ ڪري نه ڏسندو نه سگهندو ۽ هي اپڊيٽ به توهان کان مس ٿي ويندي روزانه جيئن توهان جي اپڊيٽ توهان جي لاء آندي آهي توهان روزانه ميسج ڪندا آهيو ته اسانکي نمبرن جو جيڪو آهي سلسلو اهو هلائي ۽ نمبر ڏي اڄ اڄ کان وٺي اهو نمبر سلسلو وري شروع ڪري ڇڏيو آهي دوستو اي نمبر جيڪو آهي اسان توهان کي ڏئي رهيا آهيون توهان واٽس اپ تي به ڳالهائي سگهو ٿا ڪال تي به نمبر جيڪو آهي دوستو وچ اسڪرين تي هاڻي هلڻ وارو آهي ۽ وچ اسڪرين تي نمبر جيئن هلندو ويندو اهو توهان لکندا وڃو آخر تائين سڄو نمبر ويڊيو ۾ ملي ويندو توهان کي سڄو نمبر لکي ڪري ۽ توهان انهي اداڪار سان واٽس اپ تي ڳالهايو يا ڪال تي ڳالهايو وڌيڪ توهان جي مرضي اهو توهان ڪافي ڏينهن کان وٺي ڪمينٽ ڪري رهيا آهيو تڏهن مون هي نمبر آندو آهي هڪڙو دوست صرف اسد قريشي جا نمبر گهري ٿو ڪمينٽ گهڻا انهي جا اچن ٿا انهي جي لاء انهي دوست کي مان چوندس تنهنجو نمبر به تنهنجي لاء به جلد نمبر آڻيندس اسد قريشي جو في الحال ڪجهه ڏينهن تون هنن جا نمبر نوٽ ڪر ۽ هي اپڊيٽ ڏسندو رهو ۽ جيئن مون کي نمبر مليو اسد قريشي جو اهو به انهي ئي چينل تي توهان کي ملندو ۽ انهي کي توهان هر ويڊيو اپڊيٽ ڏسندا رهو توهان کي نمبر ملي ويندو وچ اسڪرين ۾ نمبر هلي رهيو آهي دوستو تڪرار ڊرامي جي هن اداڪار جو نالو آهي دريا خان ۽ دريا خان کي توهان سڃاڻندا هو يعني دريا خان عرف درو موسيٰ جو يار هي هر ڪنهن سان ڳالهائيندو آهي جواب ڏيندو آهي توهان ڳالهائي سگهو ٿا نمبر نوٽ ڪري آندو دوستو اسان کي ڏيندا اجازت ملداسين نيڪسٽ ويڊيو ۾ خدا حافظ.